رنج تاریخ چیو جناب نظامان صاحب دولت خان منقید بیرو ہے پروگرام بسر از متا یونیورسل سٹوری ہے میڈیا جٹور کنو تاون سر پیش کروں گا ہے پروگرام شاعر و سرار نواز عبدالعزیز حمراز جرکن و ماہر نصیر اللہ ابھر دمامان تنس سوز و جسار دشت و غیرن منوار حسین مفکر خانون گدیر نو آوا ازال و گدیری اے خوش منو جو شے کی تو فی الحال و گدیری دیگیور کی نصیر حیات ابھر و نرشیر حیات شیل غزل و عبدالعزیز حمراز و دردار ٹیپ آوازا کار باز Thank you.
Thank you.
ocho be Yeah.
la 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 la. Atrajo Beris.
ما باخترم الكوني تنام بريم Yeah.
jaan miti miti kaad miti jano darbara Thank you.
Bye.
Hachin jinalishi ure nanushama
chane bachate chane chane bachate chane mamita mama itana na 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 itana e na
la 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 Yeah, well.